منشا فریدی صاحب، تہاکوں مبارک ہووے، تساں اپݨی ذات دے وچ انجمن بݨے ٻیٹھو، تساں یوٹیوب چینل چلائی ٻیٹھو، تساں ادبی ادارہ قائم کیتی ٻیٹھو، لائبریری قائم کیتی ٻیٹھو، تساں بی اے، M A, M Phil, P H D Saraiki دے سٹوڈنٹ دی مدد ٻیٹھے کریندو۔ اے سارو کجھ تہاݙی عظمت ہے، لیکن حکومت کیا پئی کریندی ہے؟ حکومت ساݙی کتنی مدد کیتی ہے؟ لاہور دے وچ انہاں پلاک بݨائے، کروڑاں روپے the budget ہر سال اوندے تے خرچ کریندن، لیکن سرائیکی وسیب کوں کیا ݙتے؟ کیا دیرہ غازی خان دا حق کینی کہ اتھاں سرائیکی ادارہ ہووے؟ ملتان دا حق کینی؟ بہاولپور دا کینی؟ یا سرائیکی وسیب دے ٻئے علاقے دا کینی؟ جیڑھا بجٹ لاہور خرچ تھیندا پئے، او اساݙا بجٹ ہے۔ آکھݨ کنوں آکھیندن کہ وزیر اعلیٰ تہاݙا ہے، لیکن اساں کیا کریسوں جے ویلے ساݙے مسئلے حل نہ تھیسن؟ پچھلے ݙیہاڑے وزیر اعلیٰ دیرہ غازی خان ہن، اساݙا مطالبہ ہئی کہ انڈس ہائی وے کوں موٹر وے بݨاؤ، اساݙا مطالبہ ہئی کہ ٹیکس فری انڈسٹریل زون قائم کرو، اساݙا مطالبہ ہئی کہ سخی سرور یونیورسٹی قائم کرو۔ ہݨ اے ڳلیاں نالیاں اے نی چاہیدیاں، وسیب دے لوگیں کوں سرائیکستان چاہیدا ہے، صوبہ چاہیدا ہے، شناخت چاہیدی ہے، اختیار چاہیدا ہے۔ وسیب دے لوگ نہ کہیں دے کمی ہن نہ مزار ہن، انہیں دا اپݨا وطن ہے، اپݨی دھرتی ہے، اپݨا خطہ ہے۔ او کہیں کنوں خیرات نی، اپݨا حق منگدن۔ سرائیکی وسیب دے نال ٻہوں دروہ تھی ڳئے۔ 2 جون آوݨ آلا ہے۔ تساں ݙیکھو کہ 200 سال اساکوں ملیا میٹ کیتا ڳئے، ساݙے اٹھ نسلاں کھا ڳن۔ رنجیت سنگھ 2 جون 1818 کوں قبضہ کیتا، تاں اوندے بعد اڄ تک وسیب کوں نہ شناخت ملی ہے، نہ اختیار ملے۔ آکھݨ کوں لکھ ݙتا ڳئے اسلامی جمہوریہ پاکستان، لیکن مجسمہ لاہور دے وچ رنجیت سنگھ دا بݨایا ڳئے، اوں رنجیت سنگھ دا بݨایا ڳئے جئیں بادشاہی مسجد کوں اصطبل بݨایا، جئیں لوکیں کوں گاجر مولی آلی کار کٹ ݙتا، معاذ اللہ قرآن مجید دے نسخیں کوں بھا لا ݙتی۔ تاں اساں پچھدے سے کہ بھئی مجسمہ تاں بݨنا چاہیدا ہئی، دربار تاں بݨنا چاہیدا ہئی نواب مظفر خان شہید دا، کفر اسلام دی جنگ ہئی، تساں کیا کیتے؟ لیکن ساݙی کوئی ڳالھ نہیں پیا سݨدا۔ سرائیکی وسیب کوں، سرائیکی قوم کوں بنگالیاں آلی کار دیوار نال لاتا ویندا پئے، انہاں نال بنگالیاں آلا سلوک کیتا ویندا پئے۔ سرائیکیں دی زبان دی توہین تھیندی پئی ہے، ثقافت دی توہین تھیندی پئی ہے۔ ہݨ ول نواں انہاں کھیل شروع کر ݙتے کہ اے تقسیم کرݨ چاہندن، اے ونڈݨ چاہندن۔ پہلے محمد علی درانی کوں بھیجے نے، اوں آ تے اتھاں فتنہ کھڑا کیتے۔ ولا طارق بشیر چیمہ کوں اے اسائنمنٹ ݙے ݙتی ہے۔